شادی نے حوالے نال جیہڑا سا ٹاپک سا تساں تکیا ہوسی۔ السلام علیکم، ماڑا نام محمد فیضان، تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل ڈڈیال ولاگ ٹی وی۔ جناب، تساں نی خدمت اک دفعہ فیر حاضر ہیں اک نئی ویڈیو کنی تا۔ امید کرنا بھیناں، بھرا، بزرگ سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو۔ جیسا کہ تساں پتہ، اگلی پہلی ویڈیو تکی ہوسی تے جیہڑی اساں دسی ہے، ٹہنی بنائی سی، ماشاءاللہ او بڑا زبردست منظر سا۔ تاں ہن اساں اس ٹائم پرنڈا نے مقام پر، مین بازار آ، ٹھیک ہے، اتھاں موجود ہاں۔ ماشاءاللہ بڑا خوبصورت ایریا اے وی آ، اور تکی سکنے ہو، اس ٹائم اساں روڈا پر بالکل مین روڈ ہے، نال اساں جیہڑا نا الے ویڈیو ریکارڈ کرنے پے ہاں۔ اساں نال کوٹلی ٹی وی آلے وی موجود ہے۔ تاں سب توں پہلے اساں بھائی ثاقب ہوراں ہمیشہ کیمرے نے پچھے ہی نہیں رکھیا، اگے گھٹ ہی آندا آ۔ اج ہی اساں آئے نہیں اگے آنے آں۔ تاں السلام علیکم۔ جی وعلیکم السلام جناب۔ اچھا، اس علاقے نے بارے ہی دسو، علاقہ تساں نا؟ جی بالکل، اے تحصیل سہنسہ وچ اچھنا جی، برانڈ اس علاقے نا ناں آ۔ اچھا۔ اور تساں کی اساں سیر کرائی ہے، باقی ڈرون ویو وی تساں ناظرین کی کراؤ۔ اساں ڈرون ویڈیو بنائی تے ساتھ شیئر کرنے آں۔ اور اس نے نال ہی اگے جیہڑا بازار آ، اس نا ناں آ پوٹھا۔ اور اے جیہڑی ویڈیو ڈرون اساں بنواساں، انشاءاللہ اس وچ اساں برانڈ نے جیہڑے علاقے او وی شیئر کرساں، نال ہی پوٹھے کی وی نال کور کرنے نی کوشش کرساں، نال کوشش کرساں کہ قلعے نی ویڈیو وی اساں اس نے وچ ایڈ کری کناں۔ انشاءاللہ، انشاءاللہ، قلعے نی ویڈیو ضرور۔ اسی جلنا قلعے پر ضروری سا، مگر فیر ہن کسا دن اساں ٹائم اصلی زندگی رہی۔ ٹائم بہت زیادہ ہوئی گیا، اساں نیچا وی کافی انجوائے کیتا اور کافی علاقے چ گھومیا، لیکن چونکہ سردیاں ہیاں اور خیر سردیاں تو سٹارٹ ہونے آلیاں ہیاں اور دن جیہڑے او بہت چھوٹے ہوئی گئے، اس وجہ تھی اساں زیادہ ویڈیو نہ بنائی سکے۔ اور خاص کر جسلے اساں نی گیٹ ٹوگیدر ہونی، اولا کوشش ساڑی ہونی زیادہ گلاں ہی کرنے نا آپس وچ، تے اس وجہ تھی ساڑیاں ویڈیو وی تھوڑیاں کم بننیاں۔ اج ہمیشہ کا تساں نا ساڑا اے دوا ٹور آ۔ جی جی بالکل۔ ہاں۔ اج تیسرا، اک پہلے انہاں نے علاقے، بلکہ تیسرا، اک واری ساڑے ایریے چ آئے سے، تے اک واری انہاں نے اساں ایریے گئے سے، اج اے تیسرا ساڑا ٹور آ۔ جی بالکل، انہاں نال تیسرا ٹور آ، لیکن اساں یقین کرو کہ ماڑے، میں تساں کی پہلے وی اک واری دسیا سا کہ میرے جیہڑے چھوٹے انہاں نال بہت ایزی رہنے ویڈیو بنانے آں۔ ویسے نارملی اے ہونا کہ تساں تکیا ہوسی کہ ماڑیاں ویڈیو بہت گھٹ اچھنیاں، اس نی وجہ اے ہونی کہ چونکہ چھوٹے بچے انہاں کی میں زیادہ فورس وی نہ کرنا کہ تساں ویڈیو بناؤ۔ اور جسلے تساں نال ملنے نا، اولا میں وی ایزی ہوئی جانا آں، اور انہاں بچیاں نا وی ویڈیو بنانے نا اک ٹرینڈ جیہڑا نا او ہوئی جانا ہے۔ نالے تساں اے پتہ ہن اے بچے پڑھنے وی ہے، فیر سبق وی یاد کرنے تے آنے چھوڑو ویڈیو ہی رہن دیو، بعد ہی بڑے ہوسن۔ جی الحمدللہ، پڑھائی آلے پاسے وی انہاں نا کافی توجہ ہے اور اس کی مکمل پورا ٹائم دینے۔ میں انہاں کولوں صرف اک ویڈیو بنوانا ہے، باقی ایڈیٹنگ وغیرہ جتنی وی ہونی ہے، او سارے فرائض میں آپوں سر انجام دینا۔ تاں اساں گل کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اساں نال آئے ہو تساں ادھر پھرنے ٹرنے آستے، تے کیسا محسوس کریا، مزہ آیا نی؟ مزہ آیا۔ مزہ آیا؟ بہوں مزہ آیا، بہوں چنگا لگا۔ خالی مزہ آیا۔ اچھا، اساں نال موجود ہے کوٹلی ٹی وی نے بڑی شخصیت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، اساں نال جا اے ٹور ہویا، اے تیسرا ٹور آ، کیسا لگا؟ مزہ آیا کونی؟ بہت سوہنا لگا۔ مزہ آیا۔ مزہ آیا۔ اج تے پتہ لگا ساڑی زبان بولنے۔ ہاں، سکھائی شوڑساں۔ سکھائی شوڑساں۔ اساں انہاں کی سکھانے جی۔ سکھائی شوڑیا۔ 60 ٹو 70% جیہڑی ہے نا، انہاں نی ماشاءاللہ پہاڑی جیہڑی ہے کمپلیٹ ہوئی چکی، لیکن چونکہ بولنے میں ہچکچاہٹ محسوس کرنے، اس وجہ 60 ٹو 70% پہاڑی ہے بولی کنے، سمجھنے چ 100% سمجھی کنے، لیکن بولنے 60 ٹو 70%۔ لیکن وہ گل ہے کہ جاؤ، چونکہ پتہ کوئی نہیں ہے کہ عزت والا لفظ جیہڑا نا، چونکہ صحیح پہاڑی نہ بولنے نی وجہ تھی اس کی اے نہیں پتہ کہ تساں کتھے لانا، تو کتھے لانا۔ اس وجہ تھی اساں کوشش اے کرنے پے کہ پہاڑی نہ ہی بولے، چونکہ چھوٹے ہونے تھی لائی تے اردو چ ہی بولنے۔ اور تساں دسیں، کافی بندے انگلینڈ وچ جنہیں ساڑی زبان نہیں سی اچھنی، انگلش بولنے سے، او وی اے دھیاڑے جیہڑا نا ساڑی زبان سیکھی گئے۔ تے بھائی عتیق صاحب ہور خاموش کھلتے ہوئے، انہاں کولوں وی پچھنے آں۔ السلام علیکم۔ بھائی جی، میکی تے تساں دتی سزا۔ میں تساں کیمرہ لبڑائی تے آخیا، تو سیلفی سٹک نی جگہ بندہ بنی جا، تے میں بیک آلا آن کری گھنا تاں اوہا چنگا سا نا۔ کیسے چاہے سکو بھائی؟ نہیں، نہیں، بہت اچھا ہے جی، چلو۔ اصل اک ہور تساں دساں، انہاں نیاں باہیاں لمیاں تے اساں موچ۔ تساں ماڑی باں سیلفی سٹک نی جگہ استعمال کرنے جی، واہ۔ بالکل، فیر دوستی یاری پچھے فیر کچھ کرنا پینا نا۔ ایہہ گل، ایہہ گل تے باقی ہے۔ اساں چاہنے سے ہاں کہ تساں مس نہ ہو۔ اس وجہ تھی اساں اے جانا سگے آکھیا کہ تساں آکھیا آئی جو سن نال۔ اساں لاسٹ پر آئی جائیں نا۔ نہیں، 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 پوری ویڈیو لاگ ویور تساں کی لازمی نال تکنا چاہنے۔ اچھا، اچھا، اچھا۔ چلو جی، ماشاءاللہ، خوب مزہ کیتا۔ اور شام نا ٹائم ہونا جانا آ، تے اس وجہ سے اساں ہن کوشش سی کہ جلدی سے جلدی ویڈیو کلوز کراں، تے گھر نی طرف نکلاں۔ اور گھر وی پہنچنا کم و پیش 1.5 گھنٹہ لگی جاسی۔ ظاہر ہے، اتنا ٹائم تے لگی جاسی۔ ہن کافی مزہ کیتا آ۔ ویڈیو تے خیر کم ہی بندیاں، گپاں ہی زیادہ لائیاں ہوئیاں۔ تے اے پتہ نہیں کیا ہونا، جلے اساں ثاقب بھائی ہوراں نال اچھنے تے ویڈیو گھٹ تے گلاں زیادہ ہونیاں۔ گلاں زیادہ ہونیاں۔ اے ہن محبت ہے جناب۔ اے ہن ہمیشہ کا جس طرح دیاں گلاں نہ مکن جیاں ویڈیو نہیں ساریاں بنیاں۔ اے ہن گلاں مکسن ساریاں اگلیاں پچھلیاں تے فیر ہوسی جناب۔ اصل وچ بیسیکلی ہے کہ ساڑی غلطی یہی ہے کہ جس طرح پچھلی واری اساں گلاں زیادہ کیتیاں سی، ریکارڈ کری تساں نال شیئر کیتیاں سی۔ شادی نے حوالے نال جڑا سا ٹاپک سا تساں تکیا سی۔ اساں کی اج وی یہ چاہینا سا کیمرہ آن کری تے اساں اپسی جڑا نا جاری رکھاں۔ لیکن چلو، اساں شیئر تے نہ اج کری سکنے، لیکن نیکسٹ اساں تساں نال ضرور شیئر کرساں۔ اساں جڑی گپ ہویا کرسی، اساں کیمرہ لائی نا، مائک کول رکھی شیئر کرنا شروع کری کنا کرساں۔ ہن تساں ویڈیو جتنی ہے اس علاقے نی بنتی ہے، ماشاءاللہ ڈرون ویڈیو یا تساں انجوائے کرسو، بڑی خوبصورت ویڈیو بنتی ہے۔ تے ملنے ہیں ویڈیو نے لاسٹ پر۔ کچی یاری میرے یار دی اے، طعنے ساری دنیا وے ماردی اے۔ کچی یاری میرے یار دی اے، طعنے ساری دنیا وے ماردی اے۔ کیوں دل توڑ کے جلنا اے؟ کیوں دل توڑ کے جلنا اے؟ در در اتے ڈولا رلنا اے۔ وطناں نوں آ جا چن ڈھولا، اللہ کر دیسی سارے کم ڈھولا۔ کچی یاری میرے یار دی اے، طعنے ساری دنیا وے ماردی اے۔ ہر ویلے غم تیرا کھاواں ڈھولا۔ ہر ویلے غم تیرا کھاواں ڈھولا، دل لا کے پئی پچھتاواں ڈھولا، کے تینوں اپنی سناواں ڈھولا، دس ہن کیڑے پاسے جاواں ڈھولا۔ کچی یاری میرے یار دی اے، طعنے ساری دنیا وے ماردی اے۔ سکے ڈھولا پتر وساکھاں دے۔ سکے ڈھولا پتر وساکھاں دے، نالے پھل سک گئے نے باغاں دے۔ آ بے دردی ملیا کے، پئی پچھتانی آں دل لا کے۔ کچی یاری میرے یار دی اے، طعنے ساری دنیا وے ماردی اے۔ کیڑا ویلا ہوسی توں ملسی چنا۔ کیڑا ویلا ہوسی توں ملسی چنا، قبراں اتے او میری جلسی چنا۔ لمیاں دعاواں نہ منگی ڈھولا، کیتی نی آ میرے نال چنگی ڈھولا۔ کچی یاری میرے یار دی اے، طعنے ساری دنیا وے ماردی اے۔ کچی یاری میرے یار دی اے، طعنے ساری دنیا وے ماردی اے۔ طعنے ساری دنیا وے ماردی اے۔ طعنے ساری دنیا وے ماردی اے۔ کھیر دیا، کوئی لکڑ دے پینچے نی۔ او ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پینچے نی۔ او کملا نہ بن ماہیا، او کملا نہ بن ماہیا، کسے سجن وی ویچے نی۔ او ماہیا کشمیر دیا، کسے سجن وی ویچے نی۔ ساڈے باغاں وچ پھل نے گلابی، تے پھلاں تے تریل ہووے، ہووے۔ ہاں جی دوستو، تساں ویڈیو تکی ہوسی، ماشاءاللہ بڑی خوبصورت ایریا سا، جتنا وی ایریا سا پرنڈا نا تساں دسیا، ٹھیک ہے، گپ شپ ہوئی گئی، شغل میلہ ہوئی گیا، زندگی نے چار دن ہونے تے اسے شغل میلہ وچ گزارا تے چنگے ہونے۔ تے امید کرنا ویڈیو تساں بڑی پسند آئی ہوسی۔ کافی تساں تکیا ہوسی، دو تریاں ویڈیو میں سبسکرائب نہیں آخیا، تساں سبسکرائب کرنا چھوڑی دتا۔ جیہڑے نویں بندے اچھنے چینل پر، جتنے وی بھیناں بھرا جے نویں اس چینل پر آئے، او لازمی سبسکرائب کرے۔ جیہڑے پرانے دوست ہے، انہاں نا مہربانی، شکریہ ادا کرنے آں کہ او ساڑی سپورٹ کرنے پے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد و آباد رکھن، دنیا اور آخرت نیاں کامیابیاں دین۔ اس پیاری جی دعا نال می تے بھائی عتیق، بھائی ثاقب، چھوٹے بچے، ہن دیو اساں اجازت۔ نیکسٹ ویڈیو ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے، بائے۔